Salam alaikum, j'espère que vous allez bien. Donc, رجعت لكم اليوم بالdeuxième passage ديال l'histoire ديال Candide. Donc, Inch'Allah, on va voir aujourd'hui le deuxième passage. نتمنى ديروا s'abonner في la chaîne وتكومنتيو وتلايكيو. يلا اللهم وفق. دائما نبداو اللهم يسر ولا تعسر. ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. كون شابيتر دونك دابا الشابيتر الثاني. العنوان ديال هذا الشابيتر كيقول لك ce que devint Candide parmi les Bulgares. C'est-à-dire اشنو ولا كانديد فاش مشى عند لي بلغار parmi les Bulgares اشنو ولا. كيما شفنا في الباساج الاول دونك كانديد جرى عليه هذاك لو بارون، جرى عليه من الشاطو مني شافو مع بنتو كينيجوند. دونك هنا في لو دوزيام شابيتر كيبدا باول كلمه تيقول لك كانديد chassé du paradis terrestre، يعني كانديد جراو عليه من لو بارادي تيرستر. لو بارادي تيرستر بمعنى بحال شبه هو هذاك لو شاتو، هذاك فولتير شبه لو شاتو شبهو بحال الجنة ديال الأرض، لو بارادي تيرستر. وهنا بحال بغا يدير لينا إيحاء القضية ديال سيدنا آدم عليه السلام مني خرج من الجنة. دونك مني دار هذيك لا بيتيز وخرج من الجنة، يعني فاش كلا من الشجرة هو أمنا حواء عليها السلام. دونك بحال هو شبه، بحال هو شبه، واخا هنايا بعد التشبيه ولا مجال للمقارنة، ولكن اش غادي ديرو فولتير qui a dit ça. Donc Candide chassé du paradis terrestre marcha longtemps sans savoir où. marcha longtemps sans savoir où يعني غادي بلا ما يعرف راسو فين غادي. pleurant تيبكي levant les yeux au ciel تيهز عينيه للسما les tournant souvent vers le plus beau des châteaux. كيدور راسو كيشوف هذاك لو شاتو احسن شاتو بالنسبه ليه هو اللي خرج منه. كي رونفيرمي لا بلو بيل دي بارونيت اللي فيه احسن دريه، اللي فيه احسن بنت بالنسبه ليه لا بلو بيل دي بارونيت اي سو كوشا سان سوبي او ميليو دي شون اونتر دو سيلون. اللي غادي ينعس بلا ما يتعشى، بيان سور بلا ما يتعشى في وسط واحد الحقل اونتر دو سيلون. لا نياج طومبي ا غرو فلوكون كيطيح عليه الثلج. كوندي تو ترانزي سو ترينا le lendemain vers la ville voisine qui s'appelle quoi? Qui s'appelle le lendemain vers la ville voisine qui s'appelle voilà Valberghof, Tarbek, Dickdorf. Il a aussi toujours les inventions ديال فولتير، يعني السميات اللي كيجيبهم من راسو، السميه ديالهم ما كايناش. فالبرغ، ترارك، ديكدورف سي جوست كما قلنا بور سو موكي من لا لونغ الماند. بالنسبه ليه هو هذيك اللغه الالمانيه مبرزتها في راسو، دونك تيتفلى بها. الوغ نيون بوين دارجون، بيان سور ما كانش عنده الفلوس فاش غادي يمشي لهذيك المدينه اللي قريبه لهذاك البلاصه فين كان ساكن في الاول، قريبه لذاك لو شاطو فين كان ساكن. الوغ اقرب مدينه مشى ليها هي هاد فالدبرغ هولف تارك دي تيتكوف. Donc on a dit n'ayant point d'argent, mourant de faim et de lassitude. Il s'arrêta tristement à la porte d'un cabaret. Donc حدا واحد le cabaret هو حزين هذيك الساعة. Deux hommes habillés de bleu le remarquèrent. Voilà, le remarquèrent. Deux hommes habillés de bleu بمعنى لابسين واحد اليونيفورم، يعني عندهم واحد الخدمة، والخدمة ديالهم هي أنهم تيقلبوا على لي سولدا، كيقلبوا على الجنود. فوالا كيقلبوا على الجنود، كيقلبوا على لي سولدا. الوغ اشنو غايقول واحد فيهم؟ كاماراد. واحد غايقول لاخر ديلا فوالا ان جون هوم تري بيان في سو كي لا تاي ريكيز اي كي لا تاي ريكيز. دونك قال لي شوف واحد السيد راه بان ليا واحد الولد راه فيه هذوك المواصفات اللي كنقلبوا عليهم، كيقلبوا معاه على واحد لا تاي معينه، بانت ليه في كونديد هذاك الشيء اللي كيقلبوا عليه. اي سافونسير فير كونديد، دونك مشاو قود كونديد اي لو بريير ا ديني تري سيفيلامون. دونك طلبوا منه بواحد الطريقه مؤدبه باش انهم غيتعشاو معاه. Messieurs, leur dit Candide, أنا كانديد غيجاوبهم avec une modestie charmante، بواحد الآداب واحد الاحترام اللي فيه هو. Vous me faites beaucoup d'honneur، يعني هذا شرف ليا. Mais je n'ai pas de quoi payer mon écho، يعني ما عنديش باش نخلص العشاء. Ah monsieur lui dit un des bleus، واحد منهم قال ليه les personnes de votre figure. La figure زعما هي l'apparence، يعني الشكل، يعني قال ليه الناس اللي في الشكل ديالك. Les personnes de votre figure et de votre mérite اللي من النوع ديالك ne paye jamais rien، ما كيخلصوا حتى حاجة. N'avez-vous pas 5 pieds 5 pouces de haut؟ يعني قال لي ما عندكش ياك انت لاطاي ديالك فيها 5 بي 5 بوس دو هو. دونك هذاك العبارات اللي عاطين اللي باغيين هما اللي طالبين في الطول. اجاوبوها يقول لي وي ميسيو، اييه سيادي، سي ما طاي، هذيك لاطاي ديالي. ديتي لون فيزون لا ريفيرونس. Ah monsieur, mettez-vous à table, non seulement nous vous défrayons, mais nous ne souffrirons jamais qu'un homme comme vous manque d'argent.
دونك قالوا لي غادي تجلس معانا ماشي فقط غادي نخلصوا عليك ولكن حنايا بالنسبه لينا النوع ديالك ديال هاد الناس اللي ما خصهمش يكونوا بلا فلوس. وقال لي لي زوم دونك قالوا لي لي زوم نو سون في كو بور سو سكورير لي زان لي زوتر يعني الناس ما داروا الا باش يعاونوا بعضياتهم. Vous avez raison, dit Candide. Donc, les gens vont Candide, قال لهم, vous avez raison, c'est ce que Monsieur Pangloss m'a toujours dit. Donc, هو ديما la référence ديالو هو Monsieur Pangloss. قال لي هذا الشيء اللي كان كيقول لي Monsieur Pangloss. Et je vois bien que tout est au mieux. هذه الكلمة اللي كان كيقول لهم Monsieur Pangloss كيقول لهم راه كل شيء كيمشي للأحسن. فاش قلنا ديجا في الباساج الاول بان كاين واحد الشاعر قال لهم بلا كلشي غادي الحاجه المزيانه ولكن بونغلوس كان كيقول لهم كلشي غيمشي ماشي غير الحاجه المزيانه وانما الحاجه الاحسن لا ميور دي شوز زيكو يعني عطاو بعض ديال الفلوس قالوا لي زعما خذ شويه الفلوس اي لي برون اي فو فير سون بيي اون سون فو بوين اون سو مي ا تابل بغا بحال زعما بغا يعطيو شي حاجه من دوك الفلوس اللي عطاو ولكن قالوا لي لا. المهم جلسوا في الطابله وغيسولوه نيمي فو با طوندرمون واش ما كتبغيش؟ Oh oui, répondit-il, j'aime tendrement mademoiselle Cunégonde. كيبغي mademoiselle Cunégonde. Non, dit l'un de ces messieurs. Nous vous demandons si vous n'aimez pas tendrement le roi des Bulgares. حنا سولناك واش ما كتبغيش le roi des Bulgares. وهنايا le roi des Bulgares il y avait pas à ce moment-là. ما كانش le roi des Bulgares. هنايا غير هنا فولتير بدل التسمية. لو روا اللي كان في داك الوقت هو لو روا بروس فريدريك دو هو اللي كان في هذاك الوقت ولكن هنا فولتير الى زعما شوازي دو شونجي هو هكاك بغا بحال مبغاش زعما يدير التمويه حيت هو في لو 18 سيكل كما كانش لو روا دي بلغار وحيت ليطا ديال البلغار ما غادا تاسس حتى لا فان ديال لو 19 سيكل فاش غادي تحيد ليهم فاش ما غيبقاوش تحت السيطره ديال الاتراك. دونك هنايا فاش غادي يستعمل هو هاد لو روا دو بلغار سي جوست بوغ زعما يتهرب من الكلمه الحقيقيه خصو يقول لو روا دو بروس فريدريك دو. المهم ما علينا دونك هما سولوه قالوا ليه واش انت ما كتبغيش هاد لو روا دي بلغار دونك بوين دي تو با دون ديتيل كار جو ني جامي فو قال لي زعما كيفاش غنبغي وانا ما عمرني ما شفتو. Comment? C'est le plus charmant des rois. يجاوبوه هما زعما راه هو أجمل روا. Et il faut boire à sa santé. خصك تشرب للصحة ديالو. Oh, très volontiers, messieurs. Et il boit. C'est son nez, voilà. Son nez à celui dit tant. Vous voilà l'appui, le soutien, le défenseur, le héros des Bulgares. Votre fortune est faite et votre gloire est assurée. يعني غادي دير الثروة وغادي لا gloire هي لا فيكتوار زعما هو هو الانتصار. زعما راك غادي دير الفلوس وغادي تنتصر في حياتك اش غيديروا ليه on lui met sur le champ les fers aux pieds غيديروا ليه les fers aux pieds et on le mène au régiment on le fait tourner à droite à gauche hausser la baguette remettre la baguette coucher en joue tirer doubler le pas et on lui donne 30 coups de bâton صافي بدات العصا من الديبار باش تولي جندي خاصك العصا. Le lendemain il fait l'exercice un peu moins mal غيبدا يدير التمارين et il ne reçoit que 20 coups غياكل غير 20 عصية. Le surlendemain on ne lui en donne que 10 غيعطيوه غير 10 دقات الغد عاوتاني بعد الغد et il est regardé par ses camarades comme un prodige. c'est-à-dire بحال قلتي معجزة يعني هو دوك لي سولدا اللي معاه لي كامارات ديالو ولاو كيشوفوا فيه بحال شي معجزة. Candide tout stupéfié tout stupéfait, ne démêlait pas encore trop bien comment il était un héros. Stupéfait زعما متفاجئ باقي ما فاهمش شنو هي هاد le fait d'être زعما un héros d'être un soldat باقي ما دخلش ليه راسو. Il s'avisa un beau jour de printemps de s'aller promener. Marchant tout droit devant lui, croyant que c'était un privilège de l'espèce humaine comme de l'espèce animale, de se servir de ses jambes à son plaisir. يعني واحد النهار هو بان ليه الجو زوين خرج باغي يتم غادي يتمشى عند راسو زعما راه هذيك زعما كيما قال له هو ان بريفيليج يعني زعما شي حاجه مزيانه للêtre humain أنه لو فيت دو سو سيرفير زعما بلي جامب ديالو زعما كيما كان كيقول لهم هذاك بونغلوس كيقول ليه راه الرجلين ما داروا إلا الهادي والنيف ما دار إلا الهادي زعما رجلي عندي رجليا خاصني نخرج نتمشى مي il n'eut pas fait de lieu زعما يلاه غادي يمشي زعما واحد شنو نقولوا واحد المسافة مثلا ماشي بزاف que voilà 4 autres héros de 6 pieds qui l'atteignaient qui le lien que le mène dans un cachot. غادي يتلقاو ليه 4 من لي سولدا تا هما اللي بحالو وغادي يهزوه وغادي يديوه فين غادي يديوه للكاشو علاش باسكو لا في une erreur le fait de sortir en promenade باش يخرج يدور هذيك بالنسبة للي سولدا راها une erreur bien sûr.
Après شنو غايقول لك أخوتي، غايقول لك on lui demanda juridiquement ce qu'il aimait le mieux d'être fustigé 36 fois par tout le régiment واش يتسلخ 36 مرة من طرف هذاك le régiment كامل زعما داك النظام كامل ou de recevoir à la fois 12 balles de plomb dans la cervelle et lui beau dire que les volontés sont libres زعما بحال بغا يقولوا ليه راه عندنا الحرية et qu'il ne voulait ni l'un ni l'autre il fallut faire un choix وما بغى لا يتسلخ 36 مرة من طرف النظام كامل ولا يتضرب ب 12 balles de plomb dans la cervelle ولا إني خاصو يختار et se détermina en vertu du don de Dieu qu'on nomme liberté يعني أنا خاص بالحرية زعما غادي يختار اش من نوع غادي ديال لا بونيسيون ديال العقوبة غادي ياخد وغيختار لو فيت دو باسي 36 فوا بار لي باغيت اختار ياخد 36 دقة ديال لي باغيت مع هاد لو ريجيم كامل et les suivre deux promenades le régiment était composé de 2000 hommes لا 2000 hommes de 2000 hommes يعني كاين 2000 واحد في هذاك لو ريجيمون cela lui composa 4000 coups de baguette يعني غادي ياخد 4000 coups de baguette 4000 دقة غادي ياخدها qui depuis la nuque du cou jusqu'au cul يعني غادي تضرب في الجسد ديالو كامل باستثناء الراس حيتاش العقوبة الأخرى كانت فيها الضرب في الراس والعقوبة الثانية الضرب في الجسد كله دونك il a préféré le fait d'être bâtonné في le corps ديالو كامل voilà lui découvrir les muscles et les nerfs. Comme on allait procéder à la troisième course, Candide, n'en pouvant plus, demandant grâce qu'on voulut bien sûr la bonté de lui casser la tête, elle obtient cette faveur, on lui bande les yeux, on le fait mettre à genoux. Le roi des Bulgares passe dans ce moment, s'informe du crime du patient, يعني هنا غادي يدوز le roi, حيتاش غايقولوا لي شنو هي الجريمة اللي دار هوايا, et comme ce roi avait un grand génie, هوايا هاد le roi هذا كان كيفهم مزيان كانت عنده البصيرة il comprit par tout ce qu'il apprit de Candide que c'était un jeune métaphysicien fort ignorant des choses de ce monde يعني عرفوا بالله هو راه ما عارف والو ما فاهم والو ويا ما دارش بالعاني et il lui accorda sa grâce avec une clémence qui sera louée dans tous les journaux et dans tous les siècles زعما هنا غادي يعفو عليه وهادي شي حاجة جديدة غادي يديرها هذا سميتو هاد لو روا un brave chirurgien guérit Candide en 3 semaines. لو براف شيروجيان هاد الطبيب هذا غادي يعالج كونديد في 3 ديال السيمانات avec les émollients enseignés par Dioscoride بواحد المواد اللي كيكالميو الآلام لي زيموليان كيكالميو الآلام واللي تعلمهم هو من عند ديسكوريد واحد العالم واحد الطبيب من أصل إغريقي اللي كان تعلم على يدو هاد لو شيروجيان اللي عالج لينا كونديد il avait déjà un peu de peau donc صح il pouvait marcher ولا كيقدر يمشي quand le roi de Bulgare livra bataille au roi des Avars donc في ديك الوقيته اللي غادي يبغي يدير هاد لو roi de Bulgare بغى يدير واحد المعركة مع لو roi des Avars غيكون ديك الساعة كونديد ديجا صح دونك حتى لهنا كيسالي هاد لو دوزيام باساج لو دوزيام شابيتر واللي عرفنا فيه اشنو طرا عرفنا بان اللي كان العنوان ديالو هو سكو دوفان كونديد بارمي لي بلغار دونك عرفنا شنو ولا كونديد بارمي لي بلغار الجواب ديال هذا السؤال هو ان كونديد ولا سولدا دونك كونديد بارمي لي بلغار ولا سولدا ولا جندي عند لو روا ديال لي بلغار دونك كنشكركم بزاف اخوتي خواتاتي على المتابعه ديالكم كنتمنى تكونوا استفدتوا في هذا لو دوزيام باساج عرفتوا القصه فهمتوا المعنى ديالها وعرفتوها فين غادا نتمنى تبارطاجيو بزاف بيناتكم تصابوناو في لاشين وتديروا دي كومونتير وطلبوا مني داكشي اللي بغيتو باش نكمل لكم كنتمنى لكم حظ موفق وكنقول لكم تبقاو على خير